سيد الأنبياء والمتقين اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم جزا الله عنا سيدنا ومولانا محمد ما هو أهله صلى الله عليه وآله وسلم اچیا میرا والے سائیاں رب غریب نوازا اچیا میرا والے سائیاں تے رب غریب نوازا یا اللہ یا رحمان یا رحیم یا حیو یا قیوم یا ذل جلال والاکرام لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد بیدہ الخیر وهو على كل شيء قدير وهو على كل شيء قدير جے چاہیں تیرا جاندے نو تخت عطا فرمائیں جے چاہیں تے شاہ کولو در در خیر منگائیں اول حمد ثنا الہی جو مالک ہر ہردا اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا یا اللہ تیرا بڑا ہی شکر ہے یا اللہ تیرا بڑا ہی شکر ہے یا اللہ انہاں رونقاں نوں پھر بال کر چھڑی اللہ تیرا بڑا ہی شکر ہے یا اللہ سانوں نماز جمعہ با جماعت پڑھن دی توفیق عطا کیتی اے اللہ عصر مغرب اور عشاء دی وی توفیق عطا کر اے اللہ بڑے عاجز بڑے ماڑے بڑے گنہگار لوگ اللہ ساڈے حال تے رحم فرما اللہ کوئی پرسہ نہیں حال اللہ کوئی آسرا نہیں یا اللہ سارے مارن ٹر پے نے یا اللہ تو ہی بچان والا ہے اللہ ساڑی حفاظت فرما اللہ ساڑی حفاظت فرما اللہ گناہگار ماڑے ہیں جو بھی ہیں تے تیری مخلوق ہیں یا اللہ سی تیری رحمت تو نا امید نہیں قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ یا اللہ سی تیری رحمت تو نا امید نہیں اللہ سی تیری رحمت دے تے طلبگار اللہ تیری رحمت دی آس نے تے یا اللہ سانو بچا رکھیا ہے رحمت دا می پا خدایا باغ سکا کر ہریا یا اللہ اس باغ نو پھر یا اللہ سرسبز و شاداب فرما ہر پاسے یا اللہ مرن مارن موت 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 ہو رہے ہیں اللہ رحم فرما اللہ تو زوراں والا ہے تو شانہ والا ہے اے مالک تو رب العالمین ہے تو جو چاہے سو کر سکنا ہے اللہ اس کرونا نو تباہ و برباد فرما اللہ اے لیبارٹری چ بنیا ہے جتھے بھی بنیا یا اللہ نو تباہ فرما اللہ اپنی مخلوق تے رحم فرما یا اللہ جے میں گناہگار ہاں وچ کو چنگے بھی تے ہے ہی نہیں یا اللہ رحم فرما اللہ نو نست و نبود فرما اللہ نو تباہ و برباد فرما یا اللہ بڑے پیارے ویہدے ویہدے وچھڑ گئے یا اللہ رحم فرما اللہ رحم فرما رحمت دا می پا خدایا باغ سکھا کر ہریا بوٹا آس امید میری دا کر دے میوے پریا اللہ جن نے انتقال کر گئے سب دی بخشش و مغفرت فرما اللہ جڑے ہسپتالاں اور گھراں چ بیمار نے اللہ انہاں تے رحم فرما اللہ انہاں تے رحم فرما اللہ امت مسلمہ تے رحم فرما اللہ عالم اسلام تے رحم فرما اللہ ملک پاکستان تے رحم فرما یا اللہ جو منگے عطا کر دے جو دلان چے بغیر منگے ہی عطا فرما دے جب ہو دم واپسی یا اللہ لب پہ ہو لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم